پنجگور ءِ تحصیل گوارگو ءِ دمگ فتح علی ءِ دمگ ءَ لاش دزگپتگ۔ بنشون ءِ ردا لاش ءِ پجار ناصر علی ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ سیادی چہ مستونگ ءَ گوشگ بوگ ءَ انت۔ گورنمنٹ گرلز ڈگری کالج تربت ءَ یک روچی اسپورٹس فیسٹیول برجم دارگ بیتگ۔ کالج ءِ نودربراں فٹبال، کرکٹ، رسا کشی ءُ ایدگہ لیباں بار زرتہ۔ فیسٹیول ءِ ہاسیں مہمان شاہ دوست دشتی ءَ زالبولانی اسپورٹس ءِ ارزشت داتگ ءُ گرلز ڈگری کالج ءَ گوں ہمک وڑیں کمک ءِ سدکی داتہ۔ تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ ہم مروچی زالبولانی سرا زوراکی ءِ ہلاسی ءِ عالمی روچ دارگ بیگ ءَ۔ ہمک سال 25 نومبر ءَ اے روچ برجم دارگ بیت۔ اے روچ ءِ موہ ءَ اقوام متحدہ ءِ جتائیں ملکانی حکومتی اقدامات ءِ جائزہ زیرگ بیت۔ زالبولانی سرا زوراکی ءِ ہلاسی ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ زالبولانی سرا انسانی حقوق ءِ سنگینیں لاپ ورزی ءَ پاکستان تیوگیں دنیا ءِ زالبول ءُ جنکاں گوں یکجہتی اظہار کنت۔ صدر مملکت ءَ گوشتگ، زالبولاں وانگ، زانگ، ہنر ءُ معاشی موہ ءِ ردا بااختیار جوڑ کنگ بہ بیت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءِ واستہ مئے وژن جوانیں دیمروی کہ ہمودا ہمک مردم ءَ جوانیں وانگ ءُ زانگ، جان سلامتی ءِ آسراتی ءَ ابید اے دگہ آسراتی برساں۔ ما مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ کوشش کنگ ءَ ایں۔ چاگی ءِ دمگ دشت ءَ تیز رفتاری ءِ سبب ءَ گاڑی چپ بیتگ، چرشی سبب ءَ یک مردمے بیران، سئے ٹپی۔ ہالانی ردا گاڑی ڈرائیور ءَ گوں گرودار نہ بوتگ، چرشی ءَ چپی بیتگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ بنوں ءَ چیریں ہال رسگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ آپریشن کتگ، 22 ناشرکار جتگ کشتگ۔ I S P R ءِ ردا دمگ ءَ ہندوستانی پلہ مرزیں ٹولی ءِ ہلاپ فورسز ءَ کاروائی کتگ، ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ۔